بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اے بزرگ جتنے وی سارے ٻیٹھن تھئے، عمران خان دی محبت تے، تے اے محبت دا رنگ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ݙیکھ کے سارے بزرگ کٹھن دعا منگدے پئے ہن عمران خان دے بارے کہ اللہ پاک اونکوں کامیاب کرے۔ نحمده ونصلي على رسوله الكريم صلی اللہ علیہ وسلم۔ اللہ توں سدھ کر میرا اللہ، ملک کوں سدھ کر میرا اللہ، عمران خان کوں سدھ کر میرا اللہ۔ اللہ اساں جیڑھا ہے عمران خان دے حق اچ بے شک رہ ویسوں، بے شک رہ ویسوں، بے شک رہ ویسوں۔ اور ہر مسلمان واسطے ماہ رمضان ہے، روزے رکھو، نماز پڑھو۔ ہر مسلمان واسطے میری دعا ہے، عمران خان دے واسطے وی دعا ہے۔ انشاءاللہ اساں اوندے نال ساتھ ݙے کے رہسوں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ کامیاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ السلام علیکم مارکا۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ صاحب، عمران خان ہووے۔ ہاں، ہاں، ہووے، ہووے، ہووے۔ تاڑیاں، تاڑیاں۔ ہووے، ہووے۔ او بھائی، بھائی۔ کرے تکھا کر، کرے تکھا کر۔ گنجا ڳل انہیں تے گنجا۔ گنجا ڳل دے۔ چاچا نورو، توں چاہے وتے ٻیا ہووے، عمران خان ہو۔ عمران خان ٹھیک ہے۔ ٹھیک ہے، لوگ آہدن مہنگائی ہے، مہنگائی۔ ہووے پیا مہنگائی، ہووے پیا، ہووے پیا۔ عمران خان۔ ہووے پیا، ہووے پیا۔ زندہ باد۔